دوستای عزیز، ما آمده در دکانی لباس فروشی. آقای محمدی، دیگه شمو کدام جنسا رو دارین؟ یعنی چی چیز گره شمو هسته؟ همیتر سر میشه؟ آره. دیگه آقای علیزاده عزیز، دوستام یک نظر بدید. سلام دوستای عزیز، امیدوارم که جور باشین، صحتمند باشین، سر حال باشین، همتر خوش و خوشحال باشین. یا دوستای عزیز، ما آمده در دکانی لباس فروشی البته است. آقای محمدی، دیگه شمو کدام جنسا رو دارین؟ یعنی چی چیز گره شمو هسته؟ دوستان عزیز، ما برای ستاره خانم لباس های شال داریم، این تا کدیم انتخاب کردن. برای آقای عطایی عزیز ما لباس های پیشخوان داریم، واسکت هایی که د شال می‌خوانن خانی داره هم داریم. اینجی زنانه و مردانه، مخصوصا عروس خانوما و دامادها، کلی چیزا در پیش ما موجود است. شما اینی بپوشین آقای عطایی جان. والا خوب شما حالا میشه به خدا. این در تو خیلی نمود میده. رنگش خوب شه باش. اگر دوستا چی میگه؟ بیا، این جان از من موشه نموشه؟ کلاش. خوبه، خوبه دیگه. چطوره؟ به نظر شما چطوره؟ اینم کلاشه. بله، کلاش. همیتر سر میشه؟ آره. دیگه دوستا، شما مثال کنین، نظر شما مهم است. دیگه هم کمرمین یک ذره از نزدیک نشو بده که چی رقم معلوم میشه. البته در من میه نمیه، یه باش ما رنگای دیگه شم بپوشم، شما مثال کنین که کدام رنگ در نظر شما خوب شی است. دیگه اون رنگی که شما هم خوش کنین، مو اموره قبول داره. آقای محمدی، دیگه کدام رنگ است؟ داریم. این رنگ جگری شما بپوشین. آها. به نظرم که ستاره امیر خوش کرده بچم. کولیش هم آره. نه نه، اونو کولی ما سه سه. سه. ایش به نظرم که ریزه. دیگه اینیش هم است البته دوستا، رنگ جگری. باز شما هم حتما بوگین که کدامش خوب شما معلوم میشه که تا او وقت را ما باز همو رنگ را از نظر شما البته بگیریم. خب، دیگه کدام رنگ آقای محمدی؟ این رنگ گلخاری است. ایشم والا خوب شه به خدا. خلاصه چیزایی که مو پیدا نمی‌تونستی پیدا کردین مینجی دکان آقای محمدی. باز کولیش هم آقای محمدی آزاد میشی. سعی کنم یعنی های به نظر نه؟ آره، یعنی کلا کس از است. کولی ازیش هم سر کنیم. امی شال چند؟ البته دوستا. خوب امزیش است. یک چرخک هم بزن. چرخک، چرخک می‌زد. آقای سروری هم همیتر چرخک می‌زنه. همی شال رو بیده پیش بگیر. دیگه اینی هم البته ما کلیش هم سر کنم. شما باز نظر خود زیر. نظر خو شما بدین که کدام رنگ شی خوب شی استه. البته امی هم بهترین رنگ، چون در ویدیو هم رنگای شوخ یک ذره خوبتر مایه، نه آقای محمدی؟ دیگه دوستا شما حتما نظریات خو رو چیز مو بگین. جور باشه آقای محمدی، تشکر. دیگه البته ما خودم چون نسبتا رنگای شوخ شوخ را خوش درم، از بین امزی و ازی آبی میشه، گلخواری میشه امی بینوش. ای البته اینمی هردو در نظر ما یگو دانه‌ش خوب شه، یگو دانه‌ش البته. شما چی میگین دیگه از این باره؟ ای خوب شه؟ خب، بسیار عالی. البته نظر دوستان دیگه مهم است، نه که ما چون بازی کارش هم خوب شه، نه؟ آی، باش گوش نداشت، نه؟ خب، به نظر از تو چی خبر؟ نظر از ما خوب شد، چون این قد نصف شال کس خوب سه میچمنه. خیلی هم خوب شی میشه. خب، جور باشین دیگه، از اینکه نظریات نیک ره گفتین. تا اینی یخنای چیز هم هسته. کسایی که ویدیو. خب، البته ای خو شال اگر بگیریم باید یک دونه ازنام باشه دیگه، نه؟ یا نه؟ از این رنگ شی ساده باشه، سفید. سفید باشه؟ پنجره زیاد بخوره؟ خب. دیگه آقای زاده عزیز، دوستان یک نظر بده. ایشی بخشی کجا؟ بخشی استی نه؟ نه، نه، ولی استی چیز، ولی شانه و باز گم میشه دیگه، تا وسط میشه، نه؟ بسیار عالی. خیلی عالی. خب. خب، شما اینالی، شما چیز خیلی خوش دارین؟ شما دو دانه خوش نین، نمونین، چی رقم؟ فعلا شما از خود گم کنین. گم خود بگیرین؟ یعنی شما یو شما خوش که دو دانه است، هر چیز است. دو دانه. دو شالای دیگه است. خب دوستای عزیز، مو دمزی نتیجه رسیدی که امی رنگ را انتخاب کنی. البته ستاره هم امی رنگ خوش آمده، شال شی هم خوب شه، باز یعنی واسکت و کلاهش هم خوب شه. یا آقای محمدی امی را آزاد میشه بخشی از مو پیک کنه دیگه. اینی هم از واسکت آقای محمدی. آقای محمدی البته اینیش هم است. اینی هم شال شما. اینی هم البته اینی از داماد، اینیش هم از عروس خانم. جور باشه آقای محمدی. خو دوستای عزیز، البته دیگه به نظرم کدام چیز گفتنی نمانده دیگه، نه؟ کالا را مو گرفتیم، آقای محمدی اونا را زحمت کشیده دیگه. تا البته ویدیوی دیگه، تا برنامه دیگه، مو شما را در خدای یکتا و بی همتا میسپاریم. خداوند یار و نگهدار شیم دیگه. ستاره هم شما خداحافظی کنه. تشکر آقای محمدی. سلامت باشین در جای.